بحسب نيرنا إنا نسخاون نير كأخا على 26 أغسطس ناي مودعتها قال ناي جون بلاكن كالوت كلتن سالساي روسو ناي مودعتها قال سمع له بيزي نيرو على 9 تخا تي على 9 سبتمبر كاتي مرمرة ويدي ماتي مصراي زبحال زازمولو على 23 كا فرد زوهابلو معالتي نيرو مالتي سلازي على 23 كا تمالي نيرو ابو خانيرنا كلاتنا مالتي أقدم قينو ناي جزء حلف زلاف نيرو يوم خنياتو على 26 على 23 با على 9 سلازتو ودئ تنات مالي بتاع محصير نيرو كاب نوح زمصو كاب قرباون زمصو بتبيت فرديت مقابعيا نوح زوعل مسيلهم نقول لنا مسيلنا دون بيقولنا انا مسينا سلازي ምናልባት እቲ አንተ ወይ መእተው ትብሎ ዝነበርካ ብዙሕ ዝጋዋሕ ነገር ኣሎ ብዙሕ ዝረብ ነገራት ኣሎ ካብቶም ዝወዓልና ወይ ካብቶም ንእሽተይ ዘርከብና ካብቶም ደንጉና መፂናውን ኣብ ደገ ካብቶም ዝወዓሉ ዳይሬክት ዝኾነ ሓበሬታ ዝረኸብና ኮታ ዝተፈላለየ ምንጭታት ተጠቒምና ነቲ ሓቂ ዝበፃሕናዮ ኩላትና ብፍልይ ዝበለ መልክዑ رحقت زلو خبط قداي شفنا زهابلو كنتات هالوي قد نمتاي قداس خوينو نمتاي خندزي كقاواح خيلو تقندر استزيو نابتي جون مانيو زبل قد مئتاونا سلامنتايو علم لخاوز خونا شفنا خركب كيلو مالت جون قدمون تقاديلي حجون تقاديلي حجون يقادلي زلو إذن حجي سربيتون فردون سلامتاي أقداسي كوي مالك حدا جزي نحقت قد فنقر على نمتاي تمالي فرد تواهي بلو يحرز فرد زي ناي يقباي مدب على ناي طبقات تسرح على ناي خبرت حق سرح على ناي وكلتنا جون بلاك سرح على زينا حقي قداي سلازخونه حقينا نقدفو مهنياتو زي زرزرات اللو ديتيلس اللو بتعمي مالتي سلازي زينة حقينا نقدفو مهنياتوس بموياوي أنا ستحازة سلازي خوانا سوغيلنا أنا أطوي نقلينا سب مشان لك سريقو يأسر عميتي يأسر بزوحنا قرقيرو يأسري كاب بيتسابو كاب مقربو زحلف أفلطن شفنا ندنا يوهاون أبي إرتراون سب نزل عالمي السرالو تأثيرو رئيسو راح يوصلوا نحنا أبزي أسربيت جون بلاكن بصوتهم عبيت نجارات كم زلوا إنا هنرد أزلنا توم واجتات وني عبيت نجارات واجتات مخالفين إنا هنرد أزلنا جون يكون توم بصوتهم أولكم بداية ولا كم زبولكم أشورن زرعنا يوم قال عمي صوم حربات حمش عمت السرو أبكالو بوتا زرعنا يوم دكانات سريقهم 3-4 شح تقصيهم ذو السرو كما ما يكون تقداي مسل زبل على ملخاوي تقبلتن أرستن زلوه حقي ديمقراسي لوطي رجم تشنج زبل أزيو أقداس زخونة أب تاريخنا آخر الساعة زي خل ناي خلاتنا مسائي زوحس واقعي سلازيو علم تقديش له سلازيو أب كل الميدياتات شفنا خركب زقالة زقود دايزي أب عد حقي سلازخوني طبقا خاقركا مقابايا خاقريبكا كسابو سربيت زود داون يقباين دابلكا أب حقنا قربكا بيتفردنا قربكا سلتكايدو منمشي قريبو معناته نحنا عد حقينا زلنا نحنا نقول مشيتن نكرخروا له عدينا زلنا دون أبو سربيت كل خلي قبل بخلهم أبدي جزلوا سباتي جزلوا قبل سخلهم أبدي جزلوا سباتي جزلوا قبل سخلهم قال سن فتحن مثلا زق على زيجاتنا قبل سومن قبل بومن يزلوا أقدس نقدر كا
نعلم خينا واقعت خفلي حق انتاي يبلون جون بوليس انتاي كراخرو أخبار حق انتاي زبل مكراخري يقربوا له كله قداي حزبنا استقلاسي أكل ويدما تاريخ ويدما تمسعي أبينا مهدر إذا قمتها خلا أقدس نقل ስለዚህ ሕጂ ብናይ ውልቆም ዘይተፈርዱ ሰባት ብናይ ውልቆም ህይወቶም ዘይኸፈሉ ሰባት ብናይ ውልቆም ኣካሎም ዘይሰንከሉ ሰባት ናይ ህዝቢ በረኸት እዩ ናይ ህዝቢ ሃብቲ እዩ ናይ ህዝቢ ኣሰት እዩ ፀላኢ ከዋዓውዕ ይኽእል ኢና እዚ ጉዳይ እዚ ፀላኢ ከምቲ ዝበልካዮ ብዙሕ ሸፈነ ክህቦ ይኽእል ኢና እዚ ጉዳይ እዚ ሞራል ናይ ጆን ይኹን ናይ ብፆቱ ግን ኣገዳሲ ነገር እዩ ዝኾነ ሰብ ዝምስክሮ ሓቂ ንዝኾነ ክበፅሖም ዝኸደ ሰብ ኣጆኻ ይብልዎ ሞራል እዮም ዘብዎ ኩነተ እምርኦም ናይ ሞራል ኩነተ እምሮ እዩ ዘሎ ተቐንዲ ክንዕቅቦ ዘለና ኸ እዚ እዩ ስለዚ ሕጂ ጆን ሞኒ ዝብል ምእሳር ብዙሓት ርኢና ኢና እቲ ፍርዲ እውን ትማል ርኢና ኢና ዝመፅእ ናይ 2 ሰሙን ግዜ ናይ ይግባይ ግዜ ኣሎ ፀላእቲ እዚ ናይ ፖሊስ ጥራይ እዩ ናይ ይግባይ መሰል የብሉን ኣብ ፀቢብ ነገር ተዓፅዩ ዘሎ ፀቢብ ነገር እዮም ተኣሲሮም ዘለዉ ብዙሕ ከምዚ ዝብል ነገር ኣሎ እቲ ዋና ነገር ግን ጆን ይኹን ብፆቱ ዘካየድዎ ቃልሲ ወይ ድማ ዘማዕበልዎ ናይ ተቃላሳይ ህዝብና ሞራል በዛ ናይ ትማሊ ዜና ጥራይ ዝኹለፍ ኣይኮነ በዛ ናይ ትማሊ ሓበሬታ ጥራይ ዝሕፀር ኣይኮነ መሊሱ ዝቕፅል መሊሱ ዝጎይ መሊሱ ዝውስኽ መሊሱ ንቕድሚት ዝኸይድ ሲንግል ኣውት ናይ ምግባር ልምዲ ኣሎ ከምዚ ሻለካ ሲንግል ኣውት እንታይ ማለት ይመስለካ ነቲ ገመድ ነቲ ብዙሓት ኮይኖም ዝኣሰርዎ ገመድ ፈላሊኻ ወይ ድማ ጆምብላክ ዝብል ሓደ ውፅኢኻ ነቶም ካልኦት ኣብኡ ዘለዉ ወይ ዝወፁ ፈሊኻ ንውፉይ ከዓ ንበይኑ ጌርካ ናይ ከምኡ ዓይነት ናይ ኮንስፒራሲ ቲዮሪ ኣሎ እዩ በቃ ምፅእ ኢሎም ግዳያት እንዲዮም ይብለካ ቀዳማይ ኣብ ዓለም ንፍትሒ ካብ ገዙ ወፂ ዝቃለስ ግዳይ ዝበሃል ኣብ ዓለም የለን ንለውጢ ንረጅም ቸንጅ ዝቃለስ ግዳይ ዝበሃል የለን ግዳይ ዝበሃል ኣብ ትሕቲ ስርዓት ኣብ ትሕቲ መቑሕ መሰሉ ርእይቱ ሓሳቡ ዘይስማዕ ዘየቕርብ እዚ ግዳይ ዝበሃል ንመፃኢኡ ንለውጢ ዝቃለስ ሰብ ግዳይ ክትብሎ ይትኽእል ሕራይ ግዳይ እንተልካ ከዓ እሞ ግዳይ ኮይኑ ገንዘብ ኣዋፁ እንተልካዮም ወይ ሓግዙ እንተልካዮም ከዓ ኖ እዩ ስለዚ ሕጂ ብሓደ ቁራፅ ናይ ዜና ሓበሬታ ወይ ድማ ብሓደ ናይ ቤት ፍርዲ ውሳነ ኣብ ልቢ ናይ ኤርትራውያን ዝኣተወ ጆን ብላክ የለን በዚ ፍርዲ እዚ እውን ካብ ልቢ ኤርትራውያን ዝወፅእ ጆን ብላክ የለን ውዕለቱ እዩ ሞራሉ እዩ ጅግንነቱ እዩ ዋላ ሓደ ከምንጥሎ ዝኽእል ሰብ የለን